سماء والدن منفس قدسن حدا أملاك آمين كم فعاد እግዚአብሔር أبز حلفه مدامنا زي جمرنا يوقعزو أسنتنو أب theology of the body ويدما ملوكتاو نباب سبنة ود سب زبل أبز حلفه كفال مأتوي تمرتي نحنا كم كريستيان ناب كمي عينة هيوت كم ستصوعنا زتوهبنا تسقى كمي مخانو نخنردا أسنتينا مالتيو لو مدما بحافشو تي theology of the body زبل تمرتي ويدماني مدام أملاخ أب سبعو فقري انتاي كم زخانة زيادة كان السنتن إنا إزي بتمرتي بزعبا سبنة ود السب وي ملكتاو النباب سبنة ود السب زفلت تمرتي برساليك أنا باباسات قدس يوحنس باولوس كالاي أب 220 ربع زتواهبة تمرتيو إزي كم مسكرم شحن 970 كساب شحن 984 زتواهبة حدا كابتي نبيت كريستيانن علمن عبي أبركتو زغبرو إيو سلامتاي رساليك أنا باباسات نزلت مهرتزي بزعبا صوتاونات كهبو وسينوم زبل حتى جن كن حتى زقلنا مغنياتو رديتن مجلسينان بزعبا صوتاوناتنا نابتي عميق الرأيانا بزعبا من مخاننا أملاخ من مخانو ترجم فقري سرعت ناي حبرتسب بعبيو دما ناي ملا فترة زمال كتلنا سلازخوانه إذا تمرتزي بحافشو بزعبا نحنا كم سبات من مخاننا أملاخ دما من مخانو ترجم فقري سب مخان انتاي كم زخوانه علامة مفتقرنا أبزع على مزي انتاي مخانو زيادة كنستنتن زحجزنا تمرتيو إذا تمرتي لعلي أسنتنو أبسطاوي ركبن قال كداناوي فقرن كوينو بزعبا ترجم أكلات ود سبن أب قدس مصحف زتمركوسه أمثالاوي ناي مصامتي فقري عميقهم بمستنتان رسالي كان باباسات أبزي تمرتم بملأت مدام أملاخ أب هيوت ود سب كم جمرتو كساف فصاميو انتاي كم زخانه يبرهلنا مالتي سلازي أب تأسنتنا بزعبا صوتاو ركب طراي أيكونن ويون بزعبا قال كداناوي فقري طراي أيكونن انتاي دا بحافشا بزعبا ود سبيو أكلات ود سب أب قدس مصحف يخون بأمثالاو منجدي تتأكيمهم عميقهم بزعبا فقر يسنتنو رساليك أنا باباسات سلازي بحافشو እግዚአብሔር አምላክ ነወድሰብ ክፈጥሮ خلو أب سبنت ودسب كم جمرتو كسام مفصمتو انتاي مدبن علمان كم زنبرو كنردا زحجزنا تمرتيو رساليك أنا باباسات قدس يوحنس باولوس داغماو دما نزي حساب زي يبرهلنا أبزي كنريا زلنا وانجيل ناي سبنت ويدما Gospel of the Body زبل أرستي تنكف كنبلينا مستم 4 وانجيلات ماتيوس ماركوس لوقاس يوحنس ليلا ألنا وانجيل ناي سبنت كنبلين كلنا انتاي مالتيو تمن فالتم 4 وانجيلاويان ألونا كابو وصاي وانجيل ناي سبنت كنبل كلنا انتاي يملكت إذا مالت أبتناي كريستوس ملختناي دحنت إذا سبنتنا بقال منجدي ملكتن مجابرن كوينويو ناي كريستوس سبنت لعل كله نزل وانجيل ناي سبنت زبل أصبيقو يرجاج صلنا نحنا كم سبات سبنتنا كنردا أنت دا أكوينا زيابيرنا أنا سلمتاي سبنت كم ذهبنا علامو أنتاي مهانو كنردا أنت دا أكوينا سبنتنا إيسوس مجمرة زيادة كنردان كنستنتنن علنا مخنياتو سبنت ناي كريستوس زيادة نسبنت ناي دك سبات كقولص زخيل إذا ناي كريستوس سبنت كم مريم تسأنسه أبيتليهم تولده أبشمن تمعالتي تجزيرو بمريمن يوسفن عبيو بسكياتن موتن من تانا توفيو بخبري تنسيو ناب أبو عاريقون نزل عالم دما أبي هو ناي قدس السلاسة يساتف الله سلازي اتسبنت ناي كريستوس انت دارينا بس كله مسرح زحلف إيو زانتا ناي سبنت اتي منفساوي مستيرن زملكتنا نابزو وانجيل إيو سلازي وانجيل ناي كريستوس زم حلالفو ملختي انت اللو لك عندما بو مسرت سبنت نايسبون زم حلالفو ملختي اللو مالتيو كمي سبنت نايسب أبت سبنت ناي كريستوس زساتفن كابو زمنجون سلازخانه
እቲ ሰብኣውነቱ ከም ሓደ ምስጢር እዩ ዝረአ ከመይሲ ናይቲ መለኮቱን መደብ ድሕነቱን ምልክት ወይ መጋበሪ እዩ እቲ ምድራዊ ህይወቱ ሩኡይ ኩነታት ናብቲ ናይ መለኮታዊ ውሉድነት ድሕነታዊ ተልእኾን ዘይረአ ምስጢር ዘብፅሓና ይብለና መዝገበ ሃይማኖት 515 ስለዚ እቲ ሰብኣውነት ወይ ሰብነት ናይ ክርስቶስ ሓደ ምስጢር እዩ ምስጢር ክንብል ከለና ወይ ድማ ምልክት እዩ ነቲ ዘይረአ መለኮታዊ መደብ ድሕነት እግዚአብሔር አምላኽ ከም ዝረአ ከም ዝፍጸም ዝገበረ ስለ ዝኾነ ብመሰረት ሓደ ምልክት ወይ መጋበሪ ናይቲ መለኮታዊ መደብ ድሕነት እግዚአብሔር አቦ ኮይኑ ኣብዚ ምድሪ ዝማድ ነቲ መለኮታዊ መደብ አምላኽ የንጸባርቕን ይገልጽን አባይታ ድማ የርእየና ማለት እዩ በዚ መሰረት ዘይረአ ምስጢር ዘይብጻሕ ምስጢር ኣለዎ ማለት እዩ ዝኾነ ሰብነት ናብዚ ዓለም ዝመጽእ ምስ ክርስቶስ ሓደ አካልን ሓደ መንፈስን ብምዃን ኣብዚ ወንጌል ክካፈል ተመዲቡ ኣሎ ስለዚ ሰብነት ናይ ክርስቶስ ሓደ ዘመሓላልፎ መልእኽቲ ዝፍጽሞ ተግባር ድሕነት እንተደኣ ነይርዎ ወይ እውን ወንጌላዊ ተልእኾ እንተደኣ ነይርዎ ኮይኑ ልክዕ ድማ ኩሉ ሰብ ኣብ ሰብነት ናይ ክርስቶስ ብምስታፍ ወንጌላዊ ተልእኾ ኣለዎ ኣብ ሰብነቱ እቲ ሰብነቱ ከም መሓላልፎ ዘለዎ መልእኽቲ ክፍጽሞ ዘለዎ ተግባር ድሕነት ኣለዎ ማለት እዩ ንሕና ጾታውነት ዝለበስና ኣካላት ከም ምዃንና መጠን እዚ እቲ ዝዓመቐ ትርጉም ፍጥረትና ንሕና ምስቲ ስጋ ዝለበሰ ኣምላኽ ክንሓብር ዝተመደብና ኢና ከመይ ሰብነት ንጎይታ ጎይታ ከዓ ንሰብነት ስለ ዝኾነ ይብለና ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ናብ ሰብ ቆሮንጦስ ምዕራፍ 6:13 ስለዚ እቲ ሰብነትና ንጎይታ እዩ ንሕና ዝተዋሃበና ሰብነት ንኻልእ ዕላማ ንተግባር ናይ ሓጢያት ናይ ዓለም ናይ ስምዒት ነገር ዘይኮነ ንጎይታ ንምግልጋል ዝተዋሃበና ስለ ዝኾነ ናይ ጎይታ እውን ስለ ዝኾነ ከመይ ግና ብሰብነትና ምስ ክርስቶስ ንሓብር ዝተጸዋዕና ኢና ካልኣይ ጉባኤ ቫቲካን ከምዚ ይብል ምስጢር ወዲ ሰብ ብሓቂ ግሉጽ ዝኸውን ኣብ ምስጢር እቲ ስጋ ዝኾነ ቃል ጥራሕ እዩ ንሕና ነቲ ምስጢር ናይ ሰብነትና ክንርዳእ እንተደኣ ኮይንና ነቲ ምስጢር ስጋ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስጋ ዝለበሰ ቃል ክንርዳእ ክንክእል ኣለና ይብለና ምክንያቱ እቲ ቀዳማይ ሰብ ኣምሳል ናይቲ ክመጽእ ዝነበረ ክርስቶስ ጎይታ እዩ ክርስቶስ እቲ ሓዲስ ኣዳም ናብ ኣብኡ ምስጢርን ፍቕርን ብምግላጽ ንሰብ ብርእሱ ብምልኣት ይገልጾ ነቲ ልዑል ጸዋዕትኡ ድማ የፍልጦ ስለዚ እቲ ስጋ ዝለበሰ ክርስቶስ ነቲ ስጋ ዘለዎ ሰብ ምስጢር ፍቕርን ብምግላጽ ጸዋዕትኡ እንታይ ከም ዝኾነ ብምልኣት ዝገልጾ እዩ እቲ ሰብነት ናይ ክርስቶስ እናዓና ከም ሰባት ከመይ ዓይነት ሰባት ክንከውን ከም ዝተጸዋዕና እቲ ምስጢር ናይ ሰብነትና ዝገልጸልና ንሱ እዩ እዚ ኣብ ፍስሓት ተስፋን ሰነድ ካልኣይ ጉባኤ ቫቲካን ቁጽሪ 22 እንረኽቦ ሓሳብ እዩ እቲ ዝሃብተመ ምንጪ ፍልጠት ናይ ሰብነትና እቲ ስጋ ዝለበሰ ቃል ወይ ክርስቶስ ጥራይ እዩ ንሰብነትና ክንርዳእ እንተደኣ ኮይንና ነቲ ስጋ ዝለበሰ ክርስቶስ ክንርዳኦ ክንክእል ኣሎና ንሱ እዩ ዝገልጾ ነቲ ሰብነትና ምእንቲ እዚ ናይ ዮሃንስ ጳውሎስ መለኮታዊ ንባብ ናይ ሰብነት ወይ ቴዎሎጂ ኦፍ ዘ ባዲ ነቲ ህያው ስጋ ዝለበሰ ክርስቶስ ክንራኸብን ብኸመይ ሰብነቱ ትርጉም ናይ ሰብነትና ይገልጸልና ከነሰንትንን ይዕድመና ማለት እዩ ስለዚ እዚ ትምህርቲ እዚ ነዚ ሰብነትና ብመለኮታዊ መደብ ኣምላኽ ከነንብቦ ነቲ ህያው ስጋ ዝለበሰ ክርስቶስ ክንረኸብ ፐርሰናል ኢንካውንተር ምስኡ ክንገብር እሞ ብኸመይ ሰብነቱ ትርጉም ናይ ሰብነትና ይገልጸልና ከነሰንትን ከምቲ ኣብ ዝሓለፈ እውን ዝበልናዮ ነዚ ትምህርቲ ዝያዳ ክንቅበሎ ተቐቢልና ኣብ ህይወትና ከነተግብሮ እንተደኣ ኮይንና ምስቲ መንገድን ሓቅን ህይወትን ዝኾነ ክርስቶስ ዝህልወና ርክብ ወሳኒ ይገብሮ ስለዚ እዚ ሰብነትና ክንርዳእ ንሰብነት ናይ ክርስቶስ ክንረኽቦ ምስኡ ክንዋሃድ የድልየና ኣብ ኦሪት ዘፍጥረት ነቲ ሙቓም ናይ መርዓ ከመልክት ሓደ ኣካል ዝብል ቃላት ብምኽታል ኣዳምን ሔዋንን ዋላ እኳ ጥርሖም እንተነበሩ ሕፍረት ግን ይስምዖም ኣይነበረን ይብለና ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2:24-25 ርእሰ ሊቃነ ጳጳሳት ነዚ ተረድዮም
كم مجمرتا كومو أي نبرن يبلونا إذا حسب دما كم ماتيوس عشرة شعاتة فقد شومن تزوسد وايو سلزي كم مجمرتو سب ود سب هلو كنتات نهي ود سب كم زلوا زي كونه كينيو يونيرو كن ما حاتيات تروح زنبرة أكل كبر أملاخ يزمسكر زنبرة اتزجرم حسابات بمنباب أملاخ أبهوت ود سب انتي علامة كم زنبرو يردعنا نزي ترحم يوم نيرم جنكا حفرت يسمعهم أي نبرن زبل كونت نايسب بمرأي كبر أملاخ يمسكر كم زنبرة تردينا انتي علامة كم زنبرو إزيابير أملاخ أبهوت ود سب بفلاي دما أبسبنت ود سب يردعنا إذا دما نتبعاتنتن أنسنتن نايسبات أكل مرأي مالت نتزي بتصحبو مسير أملاخ مرأي مالتيو تبعتاي وأنساي كنت نايسب مرأي مالت نتي جراماوي سبنت مرأي تراي زي كونه نتزي بتصحبور مسير حبو مسير أملاخ مرأي مالت كم زخونه يردأنا نترجم صوتاوي فلليين صوعتنا نبحد أكل مخانو أنت زي تردينا نتي وسات أو حساب مسير ناي كرسنا كردو أي كالني يقولوا رساليك أنا باباسا سلزي سلمنتاي صوتاو فللي علنا أبسبنتنا كمون صوعتنا نبحد أكل مخانو أنت زي تردينا ترجم مسير كرسنا كنردو أون أي نخيل إنا يقولنا إذا تمرتي أبا أستنتنا قدس مصحف زتمرك وسكوينو مستي وسيباو دليتن باقي حدنت ناي سبات زتحاحز إيو سازي أبا أستنتنا قدس مصحفي كله تي نمهارة أبا أستنتنا ناي قدس مصحف سمرك وسكوينو مستي وسيباو دليتن باقي حدنت ناي سبات دما زتحاحز إيو إذا تمرتي أبكل تزمك الكوينو أبت مجمريا رسالي كان باباسات أبقالات ناي كريستوس تمسريتم حدا بقوع مصنعتي بزعبا سب يقبرو اتقدامها يكفال أبقالات نا إيسوس تمركيسم يوم حدا بقوع زغانا مصنعتي بزعبا سب زقبرو ملات تأمت أبسب متان كهلونا نتي أما جمريا مالت أما تيوس عسرت شعات فقد شمونت نرغبو قالنا إيسوس كمون أب تاريخ ويهلو كنتات أما تيوس حموشة إسران شوعاتن إسران شمونتن قويتانيس كريستوس بزعبا قالن سيتريخا تأميت كان مزما وزبل زمهارو سالسايون بزعبا مصائي أماتيوس عسران كلتن فقد الثلاثة إن رغبة كونت نايسب كنرينا مالتي إذن سلسين حسابات وي كونت نايسبينا كنري أما جمريا كما ينيرو هلو كونتات كما يالو أما صايخا ودسب انتاي كخون كم زتتصوع مالتيو إذي تقدامي كفال انكخون أبكالاي كفال دما بزعبا كريستياناوي سبعونت نصوعتا نصحنان قال كيدانن كمون نتي بسنكتا عوادت ملغت رسالي كان باباسات قدس باولوس شادشاي هيوت سب وي امان فيت تبل زتل عالم مورالاو نوصي بزعبا مكالا حال صنس دماني عميقم يسنتنولنا مالتيو سلازي ابكل تخفال مقيلنا نزت تمرتنا كنريوينا ناي رسالي كان باباسات كاند علامه نايزي تمهرتم مزي معبول عالم زسانه قدس مصحفاوي مسرت زغبره نناي بيت كريستيان صوتاوي سنه مغبار وي مورال مكلخال نمدنفع ايو مخنياتو حدا مورالاوي فتنا وي دماني بدهو ابيت كريستيان بزعبا صوتاوي ركب سلا زغاطمه كابتي زصنح عينت اباهلا اب قدس مصحف تمسريتكا نتي مورالاو تمرتي بزعبا صوتاو ركب ناي بيت كريستيان كم بحدش نمدنفع وي نمكلخال زمهر ويو زي بقع اب حقت راي زتسرته مورالاو تمرتي مسي ابز حلفه اوان بقله وحدات ناي بيت كريستيان سبات بزعبا صوتاو نغرات مقنصاب توسيخوا بزح سبات نتي ناي بيت كريستيان تمرتي كنزغوا غيروم يو سلازي اتي غوغوي زصنحه أكايدا أو أرادادا نابنت أب حقت راي زتمسرته مورالاو تمرتي ويدما بقله وحدات ناي بيت كريستيان سبات ولا أقلقلت ناي بيت كريستيان بزعبا صوتاو نغرات زقوناصبو وي مقنصاب زنبره توسيخوا بزح حساب نتناي كريستياناوي مورالاوي تمرتي بزعبا صوتاوي ركب كنزغو يترخيبو رسالي كان باباسات بحسابهم بملؤ اتحتو كم اندغنا كقرص يدليو يبلو مالتيوم كم اندغنا كقرص على اتحتو اب كندي
ቅድምነቲ ሕጊ ምፍራሰይ ክሳብ ክንደይ ክኸይድ ይኽእል ኢልና ንሓትት ሰብ ምዃን ማለት እንታይ ማለት እዩ ምፍቃር እንታይ ማለት እዩ ስለምንታይ አምላኽ ወዲ ተባዕታይ ወይ ጓል አንስተይቲ ገይርኒ ስለምንታይ አምላኽ በመጀመርቱ ጾታ ፈጢሩ ኢልና ክንሓትት ኣለና ይብሉ ምክንያቱ ከም ሰባት ብዙሕ እዋን እንሓተ ወይ እንብሎ አባህላ እንታይ እዩ ሕጊ እግዚአብሔር ጥራይ አየፍርስ እምበር እቲ ካልእ ነገራት ክፍጽም ዝኾነ ነገር ዝኽልክለኒ የለን ዝብል አባህላ ኣሎ ንኣብነት ኣይትዘሙይ ዝበለ ደኣ እምበረይ ኣይትርአ ዝሙት ኣይትርአ ዝብል ሕጊ ናይ እግዚአብሔር የለን ወይ ድማ ምትንኻፍ ምሰዓዓም እዚ ሓጢአት ኣይኮነን ዝብል ርድኢት ኣብ መንስያትና ብዙሕ እዋን ክበሃል ንሰምዖ ግና እቲ ሕጊ ደኣ ወላ ከምኡ ኣይኹን ወይ እውን እቲ ሕጊ ኣየፍረስኩን እምበር ክሳብ እቲ ሕጊ ዝፈርስ ዝኸዶ ኣካይዳ ዝኽልክለኒ የለን ዝበሃል ኣባህላ ነዚ ኣተሓሳስባ ዝገዲፍና ብመሰረቱ ሰብ ምዃን እንታይ ማለት ኢና ክንሓትት ዘለና ሰብ ምዃን እንታይ ምዃን ማለት እንድሕር ተረዲና ጥራይና ከም ሰባት እንገብሮ ተግባራት ቅኑዕ ቅኑዕ ኣይኮነን ክንርዳእ ንኽእል ፍቕሪ እንታይ ማለት እዩ ምፍቃር እንታይ ማለት እዩ ዝብል ርድኢት ምስ ሓተትና ምስ ተረዳእናን ጥራይ ኢና ናይ ፍቕሪ ተግባር ዲ ናይ ፍቕሪ ተግባር ኣይኮነን ነቲ ተግባር እንገብሮ ባዕልና ክንፈርጆ ንኽእል ወይ እውን ስለምንታይ እግዚኣብሔር ወዲ ተባዕታይን ጓል አንስተይትን ገይሩ ፈጢርና ጾታ ስለምንታይ ፈላልዩ ዝብል ዓሚቕ ዝኾነ ርድኢት ክህልወና የድሊ እዚ እንተዳ ኣለና ጥራይና ከኣኒ እዚ ርድኢት እንተዳ ማዕቢልና ጥራይና ነቲ ሞራላዊ ተግባር እንገብሮ ቅኑዕ ድዩ ቅኑዕ ኣይኮነን ኢልና ክንፈርድ ንኽእል ማለት እዩ ስለዚ ብሓፈሽኡ እዛ ናይ ሎማዓንቲ ትምህርትና እዚ ቴዎሎጂ ኦፍ ዘ ባዲ ማለት እንታይ ማለት እዩ ንምንታይ ዝዓለመ እዩ ኣብ ክንደይ ከም መቂልና ክንሪኦ ኢና ዝብል ሓሳብ ኢና ርኢና ማለት እዩ ስለዚ ናይ ሎሚ ትምህርትና ኣብዚ ቅድሚ ምዝዛምና ኣብ ዝቕፅል እንርእዮ ሓሳባት ክርስትና ሲ ንሰብነት ወይ ድማ ንስጋ ይነዝጎዶ ኣይነዝጎን እዩ ወይ ድማ ስጋ ቅዱስ ዲ ርኹስ ዝብል ሕቶ ክንርኢ ኢና ብዙሕ እዋን ዝሕተት ሕቶ ስጋና ርኹስ እንዳኣሉ ወዲ ሰብ ስጋ ክሳብ ዝለበሰ ኣብ ርኽሰት እዩ ዝነብር ዝበሃል ኣባህላ ዘሎ ክርስትና ብሓፈሽኡ ኣብ ናይ ስጋ ወይ ኣብ ሰብነት ወዲ ሰብ እንታይ ዓይነት ርድኢት ኣለዎ እዚ ለቢስናዮ ዘለና ስጋ ኸ ቅዱስ ዲ ርኹስ ዝብል ሎሚ ኣብ ዓለም ኣብ ሰብነተይ ከም ድላየይ I have the right in my body ዝብል ኣተሓሳስባ ማዕቢሉ ኣሎ ብኡ መንፅር ናይ ሰብነት ናብ ሰብነት ዘተኮረ ዘይስነ ተግባራውነት ንርኢ ኢና ስለዚ ንስኻ ወይ ንስኺ ከም መንእሰይ ነዚ ብኸመይ ትርእዮ ብኸመይ ከኒ ትቕበሎ ከም መንእሰያት ነዚ ሓሳብ ዘንፀባርቕ እንርእዮ ተግባራት እንታይ ኣሎ ምስ ክርስቲያናዊ ትምህርቲ ብኸመይ ከነተዓርቆ ንኽእል ዝብል ነቲ ኣብ ሰብነትና ዘሎ ተግባራት ቅኑዕ ድዩ ቅኑዕ ኣይኮነን ኣብ ምዚ ንሪኦ ዘለና ተግባራትን ምስ ክርስቲያናዊ ትምህርትን ኣዋሃይድና ድማ ኣብ ዝመፅእ ዘሎ ክንሪኦ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ክሳብ ዝመፅእ ዘሎ ብድሓን ሰላም የፅንሐና